نعمل انغوجيستري. فوالا حنا عملنا انغوجيستري صافي. شوفوا واتساب ياك ما كاين شي واحد قال شي حاجه في الواتساب. اورغا والو عاودت دخلت ما جربتش خدم عدا عاود في. Bonjour monsieur, Ramadan Karim, est-ce que la séance sera consacrée aujourd'hui pour 15h30? شكون هذا 15h30 اوكي هذا قسم اخر يمكن هذا وي هذا الثاني بليز الله كاين شي واحد يمكن غادي نحبسوا لو بارطاج يمكن لا نشوفوا هاد البارتيسيبون ما عرفتش شكون هادو اللي مازال ما دخلتش ندير اريتي البارطاج نمشيو نرجعوا نشوفوا هاد لي بارتيسيبون فين البارتيسيبون فوالا ما كنت شي واحد غيدخل دابا اوكي دونك غادي نرجعوا للدرس ياك باقيين معايا نتوما باقي نفس صافي دونك نسوبريميو هاد الشيء هذا نرجعوا للبي دي اف. Donc un face à face, déjà mais un face à face, la première question qui se pose, est-ce que l'entretien d'évaluation est une évaluation écrite ou bien orale? سمعتوا la question? oral Voilà, mais لا نسمع un face à face c'est que c'est oral. واحد مقابل مع واحد. شكون هما هاد الناس هادو؟ شكون هما هاد الناس اللي كيعملوا هاد l'entretien d'évaluation؟ هما هادو un supérieur et un subordonné. un subordonné. Voilà. ديما هاد كلمة subordonné ça veut dire celui qui reçoit les. Il reçoit quoi? Il reçoit les. الأوامر. Il reçoit les ordres. Celui supérieur c'est celui qui donne les ordres. Qui donne les ordres. Voilà. دائما celui qui donne des ordres on l'appelle le supérieur. Celui qui exécute les ordres on l'appelle un subordonné. Le subordonné. Maintenant في une entreprise un service comptable. Le chef comptable, c'est le supérieur, ou l'aide comptable, c'est un subordonné. Le supérieur et le subordonné, le supérieur qui amène l'entretien d'évaluation, le subordonné. Je vous d'abord le mot soit annuellement, soit tous les 2 ans. Cet entretien porte sur la personnalité, les compétences, les actes et les résultats du salarié. Il a le salarié a un objectif وقتاش غنناقشوا مع l'objectif ديالو واش تحققوا واش ما حققوش في اللحظه فاش غنعملوا هاد l'entretien d'évaluation. داكشي باش قلنا les résultats du salarié. En cas d'insuffisance هاد كلمه insuffisance مهمه. Qui sera insuffisant? C'est la question. Qui va être insuffisant? Le supérieur ou le subordonné? Le subordonné. Voilà. Et lequel le subordonné insuffisant? L'entreprise procédera soit à la mutation. La mutation a fait le manager ou là? Là. Voilà. Muter une personne ou bien la mutation, ça veut dire lui changer de poste. ناخذوه داك le poste هذاك ونديو le poste آخر. Un comptable نردوه aide comptable. مثلا une directrice des ressources humaines نردوها salarié tout simplement. يعني une mutation ça veut dire un changement de poste. Soit à la formation. La formation عارف المعنى ديالها. دابا العكس. Et si les capacités du salarié sont شنو العكس ديال insuffisance supérieures aux besoins du poste, l'entreprise procédera à ça. شنو هاد الكلمه هادي قلنا ça المعنى ديال هاد الكلمه بروموسيون اللي كنا قلنا المعنى ديالها هي الترقيه. يعني الشخص كيدوز من بوست لبوست احسن. نمشيو دابا نشوفوا فهمتوا دابا هاد الانتيغي ديال هاد l'entretien d'évaluation. واش فهمتوا هاد l'entretien d'évaluation؟
دونك اش قلنا بنعاودو سي ان فاس ا فاس كيكون شفوي كيكون بين ان سوبيريور و ان سوبوردوني كيكون يا اما مره في العام يا اما مره كل عامين سوا انيوالمون سوا تو لي 2 ans. ياك ما كبر لكم الخط كيبان لكم الخط مزيان ولا لا؟ كيبان كيبان. الا عملنا له هكذا ماشي احسن هكذا لا ولا كبير بزاف؟ هيدا مزيان. نعملوا له 180 هكا هكا احسن لا؟ ولكن ما غيبانش كامل بلاتي. فوالا هكا مزيان. صاي مزيان دابا؟ مزيان. Donc cet entretien porte sur la personnalité, les compétences, les actes du salarié. D'abord, la question les rentre لكم هنا c'est est-ce que l'entretien d'évaluation peut se faire chaque mois? Non. Non. لا. Quelles sont les durées chaque année. chaque يا إما année? chaque année soit les 2 années. فوالا هذا هو دابا هذه الكيسيون اللي نقدر نطرحها لكم نتوما عرفوها. Deuxième question, سمعوا la question حاولوا تجاوبوا عليها. Qui est responsable du déroulement de l'entretien d'évaluation? Le supérieur. Voilà, le supérieur. Que se passera-t-il dans le cas où le salarié a une insuffisance en termes de compétences? La formation. Ou bien la mutation. Voilà. Si les capacités du salarié sont supérieures, que se passera-t-il? Procédera une promotion. Voilà. Donc, هذوما les questions اللي كيتطرحوا ها هما les réponses ديالهم عندكم في الكور. Ensuite, les conditions de réussite. Conditions de réussite, يعني شروط النجاح. Comment le salarié, quelles sont les conditions de réussite de l'entretien d'évaluation? Le salarié doit être informé. ما يمكنش واحد ما عندوش اخبار تجي تقول له راه عندك غدا ان بيلون دو كومبيتونس ولا عندك ان انتروتان ديفالواسيون بحال قلت لكم مثلا انايا غادي ندخلوا مورا هذه الحاجه الصحيه نقول لكم شدوا ورقه من الفرد ما يمكنش لان حنايا ما قريناش قبل. دونك هنايا نفس الشيء لو سالاري غيدوز واحد الامتحان خاصو يكون مخبر يكون عنده الاخبار يدوا اتر انفورمي او بريالابل. تعرفوا كلمه مع كلمه بريالابل من قبل يعني مسبقا. فوالا من قبل فوالا. L'entretien également doit se dérouler dans un cadre agréable. ما خاصش السوبيريور يبقى يطرح الاسئله بطريقه عنيفه او لا خاصو يبقى يعصبوا ولا شي حاجه لا. L'entretien doit se dérouler dans un cadre agréable. عاوتاني l'évaluateur doit être objectif, neutre et équitable. Objectif وما يكونش هذا l'évaluateur يكون كيعطي كيف بحال قلتي كيحقر هذاك لو سوبوردوني كيعطي دي كيسيون بياج كيحاول ما يمكن انه يسقطو. لا خصو يكون اوبجيكتيف يعني ما يخدمش هاد الغرض الشخصي ديالو ويكون نوتر ويكون عادل ايكيتابل. دونك هادو هما لي كونديسيون دو لا ريوسيت ديال لونتروتيان ديفالواسيون. كاين شي سؤال في هاد لونتروتيان ديفالواسيون قبل ما ندوزو للثاني؟ لا. فوالا دونك ما تنساوش لوبجيكتيف. L'objectif هو اننا نعملوا la gestion des carrières. Comment on va gérer la carrière des salariés? Par des outils. Le premier outil هو l'entretien d'évaluation. L'entretien d'évaluation. Voilà. On passe maintenant au deuxième outil. Le deuxième outil هو le bilan de compétences. Donc le bilan de compétences, c'est une démarche visant à déterminer et évaluer le parcours professionnel, l'expérience, les diplômes, la formation. Donc هنا مابقيناش في نفس الشيء بحال l'entretien d'évaluation. L'entretien d'évaluation كتكتبوا la formation ou la personnalité. بما ان دابا حنايا لا بيرسوناليتي ما كتهمناش ولا كومبيتونس ما كتهمناش غادي نمشيو نشوفوا هاد دي بيلون كومبيتونس. هنا علاش غنركزوا على ليكسبيريونس غنركزوا على لي ديبلوم ونركزوا على لا فورماسيون et les objectifs du salarié الاهداف ديالو.
Il a principalement pour but de permettre au salarié de faire le point sur son parcours. Donc, les qui fait bzaf من domaine de compétence soit le salarié. شنو معناتها الكلمة faire le point؟ فاش معناتها الكلمة هذه faire le point؟ Pas de réponse؟ ما عرفتش. الآخرين؟ أيمن؟ انا بيدي ما عرفتش. فوالا. واحد الشخص ملي كيكون تالف، ملي كيكون عارف فين غادي ولا كيقول راني نجلس نفكر باش نعرف فين خصني نمشي. هاد نجلس نفكر هي كتسمى فيغ لو بوين. فيغ لو بوين هو انك تجلس وتبقى تفكر فين غادي وشنو باقي خاصك وشنو باغي تحقق في حياتك. دونك ان سالاريي باش يبقى يسير لا كارير ديالو خاصو مره يجلس ويعمل هاد القضيه ديال فيغ لو بوين، يجلس ويفكر ويقول فين بغيت نمشي، شنو بغيت نحقق اكسيتيرا. وشكون اللي كيساعدو في هاد الشيء هذا؟ هو هاد لو بيلون كومبيتونس. لو بيلون كومبيتونس أستاذ، وي. دابا شنو الفرق بين لو بيلون دو كومبيتونس وهاد اخر ديفالواسيون؟ اول حاجه مريم، هو ان لو بيلون كومبيتونس غيكون اكري، ما غيكونش بحال لونتروتيان ديفالواسيون اورال. ثاني حاجه المحتوى ديالو. بالنسبه بهذا لونتروتيان ديفالواسيون اللي كيهمنا فيه هو لا بيرسوناليتي، الشخصيه، لي كومبيتونس و لي زاكت ديال لو سالاري. بينما البيلون كومبيتونس لا، بيلون كومبيتونس كنشوفوا ليكسبيريونس ديالو، فين خدم، فين بغا يخدم من بعد، كنشوفوا لي ديبلوم ديالو ولا فورماسيون ديالو. من بعد عاوتاني كنشوفوا لو باركور ديالو. هاد الكلمات هذه مهمه، الباركور يعني المسيره ديالو. في لونتروتيان ديفالواسيون المسيره ما كتهمناش. في لونتروتيان ديفالواسيون كنشوفوا الكفاءات ديالو، يعني واش غادي يترقى ولا ما يترقاش. دابا هنا في البلان كومبيتونس لا، كنشوفوا غير واش هاد لو سالاري هذا شنو باغي يوصل، فين باغي يمشي. Donc d'élaborer un projet professionnel et effectivement d'envisager un perfectionnement. هاد الكلمات كتفهم معنى ديك الكلمه هذه perfectionnement؟ Ça veut dire quoi être perfectionnement؟ تميز. لا ماشي تميز. التميز كان كي غيكون متميز غيكون سوبيريور. هنا بيرفكسيونمون جاي من لو فيرب بيرفكسيوني. بيرفكسيوني هو انك تعمل تجويد، انك تحسن من لا كارير ديالك. باش غتحسن مثلا واحد الكونطابل غيبغي يولي شيف كونطابل، واحد سكرتير غتقول لي تولي شيف دو بيرو سكرتاريا. هذا هو لو بيرفكسيونمون. اما التميز كتميز على واحد اخر. دابا هنايا كتميز على راسك. بيرفكسيونمون ولا اون ريكونفيرسيون، يعني انك تبدل لو بوست ديالك. il peut être réalisé. ها شتي دابا هنايا حتى هذا فرق اخرى مريم، لان قبيلات لونتروتيان ديفالواسيون كيجي من عند من عند السوبيريور. اما دابا هنايا لو بيلون كومبيتونس يقدر يجي من عند جوج، سوا يجي sur la demande du salarié soit يجي sur la demande de l'employeur. يعني لو باترون هو اللي يقول له اجي نعملوا بيلون كومبيتونس، او لا لو سالاريي هو اللي يقول له اجي نعملوا لو بيلون كومبيتونس. دونك شنو هذا الصداع هذا بعدو بشو بالهضره. L'intérêt, il permet de mettre le point sur le parcours professionnel du salarié, ses acquis et ses lacunes. عارف معنى الكلمة ses acquis؟ Ça veut dire quoi le mot ses acquis؟ لي بوين فابل و لي بوين لا لي بوين فابل ما هضرناش عليهم. ses acquis بحال قلتي غير لي بوين فور، المكتسبات، شنو عنده هاد لو سالاري. دونك il est compétent، عارف يعمل هادي عارف يعمل هادي، كتسمى لي زاكي. عاوتاني عندنا لي لاكون هما اللي قلتي دابا، لي بوين فابل هما اللي كتسمى لي لاكون. il permet encore de déceler les potentialités inexploitées. هنا بغيت نقول لكم واحد الملاحظه ملي شفتوها دي دو زوتي لونتروتيان ديفالواسيون بيون كومبيتونس. بغيت نوريكم انهم كاينين حتى هنايا في هاد لو دوس، في هاد لو ريزومي هذا اللي كنت وريتكم ديك المره. فين هو ريزومي استراتيجي جي ار اش. عقلتوا على هذا الريزومي هذا كيبان لكم؟ كيبان. فوالا. دونك شوفوا معايا هذا لو ريزومي هذا، انا نعمل غير 100 لان ما كيبقاش يبان كامل. هذا لو ريزومي هذا
نمشيو نيشان لهذا الكور هذا. هادو هما مريم دي استراتيجي اللي كنت وريتكم ديك المره، دانتيغراسيون و دي بارتيسيون. كيبان لك مريم؟ فوالا كتشوفوا دابا الكور. فوالا شوفوا هنايا، هنا الديفينيسيون. يبان لكم الديفينيسيون؟ شوية. نكبرها شي شويه. لا بحال هكا مزيان دابا. لا. Processus qui consiste à développer chez le personnel les compétences dont l'entreprise a besoin afin qu'il puisse évoluer à travers différents postes. يعني نفس القضيه اللي قلنا ديال ليكيليبر، نفس الديفينيسيون اللي شفنا قبيله. صافي. من بعد نمشيو لهنا. شنو هي لا كارير؟ سي كوا اون كارير؟ هاد ديفينيسيون شكون اللي يقراها؟ واش حاضرين معايا ولا لا؟ قرا ايمن، قرا. امين. امين. Un salarié au cours de sa vie professionnelle. فوالا، يعني حياة المهنية كاملة. نزيد هذا بعد ديفينيسيون دو لا كارير، عقلوا عليها. الشومان باركوري بار ان سالاريي. الرقم في الوطني يقول لكم شنو هي ديفينيسيون دو لا كارير. باسكم تجاوبوا تقولوا سي لو شومان باركوري بار ان سالاريي au cours de sa vie professionnelle. صافي. صافي. من بعد قال لك هاد لا في بروفيسيونيل لا نيسيسيتي دو ديفلوبي، يعني بحال قلتي بالعربيه غادي يقولوا ضروره. il est nécessaire de développer la carrière du salarié. Donc l'entreprise a de la nécessité, oblige l'entreprise à pratiquer des évaluations. Le mot le plus important dans le cours, les évaluations. Donc l'évaluation, c'est quoi? Définition d'évaluation. C'est un ensemble. Là, c'est Amir, Ensemble de techniques et des actions pratiquées par l'entreprise pour apprécier le niveau de compétence d'un salarié. Parmi ces techniques, هما جوج دي تكنيك امين، جوج. هاد التكنيك الاولى، شكون هي التكنيك الاولى؟ l'entretien annuel d'évaluation. فوالا. لا التكنيك الثانيه Le bilan de compétences. فوالا، هادشي اللي قلنا دابا عاد في الدرس. دونك هنايا نعاودو نقراو l'entretien annuel d'évaluation. C'est une rencontre annuelle entre un employeur et un salarié au cours de laquelle sont évaluées principalement les compétences ou les réalisations des objectifs fixés. هذا عقلوا على l'entretien fait les compétences ou les objectifs. نمشيو دابا لهاد. فازي مريم، قرا هذا اللي كيبان لك. مريم كتسمع ولا لا؟ وي. فازي قرا هذا دابا البيان كيبان لو لك. بيلون لا كيبان لي. فازي قرا لو بيان كومبيتونس. Le bilan de compétences est une démarche qui permet à un salarié d'analyser ses compétences professionnelles et personnelles, ainsi que ses aptitudes et ses motivations. Cette mesure vise à définir un projet professionnel et, le cas échéant, un projet de formation. Les résultats du bilan peuvent éventuellement permettre à un salarié d'évoluer dans son travail ou de changer d'activité. Est-ce qu'on a parlé واش هضرنا على le projet professionnel في l'entretien d'évaluation؟ لا. لا غير يعني les compétences. فوالا، يعني هذا هو la grande différence بين le bilan de compétences اللي سولتي قبيلات. La grande différence entre le bilan de compétences et l'entretien d'évaluation. دونك ها هو الدرس سالا. اش بقى لنا هو هاد الكلمه هادي، هاد لي زانتيغي، هاد المصلحه هادي. دونك لي زانتيغي غنكبر لكم شويه. فوالا، هاد لي زانتيغي كاينين جوجا. كاين لي زانتيغي بور لو سالاريي وكاين لي زانتيغي pour l'entreprise. نبداو بور لو سالاريي. امين، شنو هو الانتيغي الاول؟
connaître ses forces et ses faiblesses. Voilà. نقاط الضعف ونقاط القوة. زيد. Bénéficier d'une promotion ou une mutation. فوالا يعني يستافد من واحد التكوين وبيان ويبدل البوست. زيد. Mieux préparer son projet professionnel. فوالا. Et Améliorer son améliorer. projet professionnel. فوالا. نمشيو دابا نشوفوا l'entreprise واش كاين عندنا شي انتيري. Vas-y يا مريم. قال l'intérêt pour l'entreprise. Connaître les forces et les faiblesses des salariés, mieux Voilà. décider les actions de promotion, de formation ou licenciement, motiver les salariés. Voilà. Donc هادو les intérêts ديال هاد la gestion de carrière. La gestion de carrière permet à l'entreprise de connaître les forces et les faiblesses des salariés, de mieux décider des actions de promotion, de formation et de licenciement. Un salarié, on va le promouvoir, on va le former. On ne va pas le promouvoir et le former comme ça. On va le promouvoir et le former en fonction du résultat des évaluations. Et également, on peut motiver les salariés. Ici, on a également les intérêts pour le salarié. Le salarié, grâce au bilan de compétences, peut connaître ses forces et ses faiblesses. Il peut bénéficier d'une formation dans le cas où les résultats sont négatifs, une promotion, une mutation, et mieux préparer son avenir et améliorer son statut professionnel. Donc, est-ce qu'il y a une question par rapport à ce cours? Amine, Myriam, quelle question? لا الأستاذ لا. سهل الدرس لا. يبان سهل. انتم شوفوا هاد الدوكيومون هذا لا. دابا كامل كيهز الدرس كامل مهزوز هنايا. هاد لي ديفينيسيون وهاد الشيء هذا راه عندكم ها. الا ما عندكمش نعاودو نسردو لكم. اسكو vous l'avez ou pas؟ ما عنديش الوست. ما عندناش. غنعاود نسردو في الجروب، غنسرد لكم في الجروب هاد الريزومي ونسرد لكم هاد البي دي اف د الكور. واخ. صافي وغادي نشوف شي تمرين باش تخدموه. دونك غنعتبروا بان هاد الحصه هذه تجريبيه. غادي نسرد لكم هاد لي دوكيومون هادو. قولوا للتلاميذ انتم من بعد ان الحصه عملناها حصه تجريبيه. هاد لي دوكيومون غادي ياخذوهم في الجروب وقولوا لهم انهم السيمانه الماجيه يكونوا حاضرين ويصاليو هاد لابليكاسيون هادي وياكتيفيو الميكرو. جربوها بيناتكم، حاولوا انكم بيناتكم تعملوا دي ريونيون صغارين باش تجربوا الميكرو ديالكم اكسيتيرا، باش الحصه الماجيه ان شاء الله نهار الاربعاء الماجي مع الجوج يكون كلشي واجد باش ندرزوا الشابيتر اللي ماجي اللي غيكون شابيتر نيميرو كومبيان 6. فوالا لو بلان سوسيال. دونك غادي نعملوا ديك الساعه شابيتر نيميرو 6 السيمانه الماجيه، والسيمانه اللي موراها نعملوا شابيتر 7 ويكمل البروغرام. دونك البروغرام باقي لنا فيه 2 شابيتر، شابيتر 6 وشابيتر 7، باش ديك الساعه نرجعوا للاستراتيجي ونرجعوا للوطنيات ان شاء الله. ان شاء الله. صافي. دونك هاني نسرد لكم دابا في الجروب وغادي نحبسوا دابا البارطاج ديكران ونحبسوا لا ريونيون. صافي بعد واخ. البارطاج ديكران هو الاول. صافي. دونك غادي نحبسوا également l'enregistrement. ها هو l'enregistrement.